سلام زخبركن تخاتلتي نايزو مدبزي ثم جمرتا دمقن سلامتنا كنقرب لكم نفاتو كابو مقصال ابز حلفه سعرن تسعرن زي بلو كينات فرفد نيجيريا زبل ثالثاي كفال اقربنا لكم من بارنا نذكر كوينو ان هله لوم خاناتو مقصرتا رابعين نموداتان كفال حزنا لكم قرينا مو سنن كتتا كينات حد نيجيريا نربحا نايدق حيلتات كم مقان حليفو كان تربوم زهب كناتاي نبرن افتقيت زخصمو زنبرو اتم اطوار زفري كامبانيتاتن مزمستي هابت نيجيريان زخونو معراباويان ترايم زنبرو حيلي مكلخال نيجيريا ارمي كنات حد مجمارو بلمدو خوني بعقمي عبزت تأمامن قومنا اي نبرن اتي فيدرال حيلي تباهيلو زسوا حيلوون انتخوني كاب كلو كللات زتواصي بمنبارو ዝተኸፋፈለ ስምዒ ስለ ዝነበሮ በቲ ዓጢቆ ዝነበረ ኣጽዋር ሕድ እዩ ዝጣፋፋን ዝጠቃቃዕን ዝነበረ ዓሌት ኢቦውን በቲ ዝተጀመረ ኩናት ሕጉሳትን ክመስሉ ጀነራል ጋውን ኣብ ነፍሲ ወከፍ ዓራትና ሕድሕድና ዘተሓራርድ ጎዞሞ ስለ ዝዓደለና ከነመስግኖ ንፈቱ ዝብል ስምዒት አንቂሎም በቲ ዝነበረ ፕሮፓጋንዳ ሰኺሮም ሆ እንዳበሉ ወተሃደራዊ ታዕሊም ንምውሳድ ናብ ሜዳ ክውሕዱ ተራእዩ هو وتهدراو تعليم وسيدهم مسناي دقة صلاي زي كونس مسحواتهم نمتففا فدرال منقسي بوغانو ابتز تولع حرحراو بجت تعاويتو نموسا بزحايل ملكعو تنقاسقاسه كاب انجليزين سوفيت حبرتن زرخبو حاجز مسرت ناي حيل اير اقومه قدمي كوينات مجمارو عقم سراويتو 10 شهر رايز نبره كوينات مسجمره جن ناف كلتا مئة الشح ديبه اجوكو زمر حزن بري حيلون بوغانو كاب كلتا شحن 500 ناف 9 شح كيف كم زبل قبره حزبي بتز تجمر خوينات كم قصلي رقفه كتماتات عنوه عبيتنا عشون تكالات ناف حمو خشتي تغيره بما ايت اشحاز قصر سلماو حزبي عدون بيتون حديقو ناف فقدو درون اشاتاتن تبتنه ابتي زكاية زنبرا خوينات منقسي فدرال زلعالة ايد كحز ترعيه نزوبا بيافراون اب تحتي قصصرو كأتوا جمره اتم اب كلل بيافرا زركبو ودباتون اب تحتي حيلتات فدرال ودغو بجكان ندادي زملكت من قسقاس بحري كال ناي زخون من قسقاس نايت ودب اقده دقفتي بيافرا زخونو ناي دقا حيلتات نمنتاي ناي ودبات من قسقاس يعصو حزب بيافرا بتميت نخهالق زتقبر شرحتاتيو وتحدرات فيدرال أبلعلي دك آنستيو بيافرا سأتاو عمس يفصم اللو زبل مقاوح نعالم بصبصو بزي مسرت بيقاون زمراح منقستي كاب سلطان نمقلاي ناي أمريكا سيناتراتات زركوبوم لعلو السبب سلطانات عالمنا صاوعيت كقربو جمرو قاون بوغانو ازي بدقة زقاوح زلو بروباغاندا عبوشت هاجر يلان كبل سم فتاري اندا محالة نعالم كأمن بزح سعاره بمساقوتي تلفزيون وسيون كم زخبل مجلس صحابه أنا زخونة زحبا نجر يبلين نسوه سبيه مرالاوي حلناون ألني تولت هوسا قبل علي تولت إيبوخونة بيافرا زوصدو نعالتاوي شفشفا يلان أنا كابز نجرات زي نصهيه زي ذاتنا يقيناتون فتينا زي كنا استجددنا ذاتنا يقينات يقبل ننفسو كاب تحتات النت ناتقا نمخان زقلص مجلسيتات حبه شحكوا زبزح كفالنا يتخلل بفيدرال منقسي دحر مقوز صارو كينات كزحل تسفاتات تنبيرلو انت نبره بقليل كزحل جن ايك علن نزز تعذبه جنرال غاون بتيز رخبوز نبره عوتات كيس سعيه نجرات بسلام منبر بخوينات كفتح كم زي كل سلسة جنزبه نعركن نزتن معصو خفت جبره كم زخبلون مجلسي أوصاه زخبركم زخبركن أحواتين أحاتين نواجو زلنا مس أحواتنا أحاتنا نمبر مس من نمجوانو تايكونن أجوكن أسوز مرحز الله هزبنون كم أحواتين بر كم صلاتي أيري أمنيه صلاتي إلون صوي يوم أي فلتن مغنياتو صلاتي سلازي يكونو سلازي عم استنبر صلات زبل قال عين التقاميلة ززارب مغنياتو ولا انت سعرنا
ንዕርቂ ብጣዕሚ ኣሸጋሪ ስለ ዝኾነ ብምባል ሕድሕዳዊ ጽሊ ንዝመጽእ እውን ሓደገኛ ምዃኑ ተዛረበ። ናይጀርያ በቲ ዝተኻየደ ትርጉም ኣልቦ ኩናት ሕድሕድ ዓነውነው በለት። ልዕሊ 100,000 ዝኣኽሉ መንእሰያት ኣብቲ ዝተኻየደ ኩናት ህይወቶም ሰኣኑ። 1 ሚልዮን ዝኣክል ንጹህ ህዝቢ ግዳይ ሞት ክኸውን ከሎ ልዕሊ 2 ሚልዮን ዝኣክል ካልእ እውን ካብ መረበቱ ተፈናቀለን ተኸላበተን። ባህርያዊ ጸጋታት ናይቲ ሃገር ብኸፊል ጉድኣት ወረዶ። ቁጠባ ናይቲ ሃገር ባይታ ዘበጠ። ካብ ነዳዲ ትረኽቦ ዝነበረት ዓመታዊ እቶት ካብ $70 ሚልዮን ናብ 300,000 ለጠቕበለ። ህዝብን ሃገርን ብሓባር ተረማመሱ። እቶም ብትምክሕትን ትዕቢትን ተላዕቲቶም ኣነባኣነ ዝብል ናይ ዕውራት መንገዲ ዝተኸተሉ መራሕቲ ዓለምና እውን እኮ ብሚልዮናት ዝቝጸር ሰላማዊ ህዝቢ ኣህሊቖም ብቢልዮናት ዝግመት ንብረት ኣዕንዮም ሃገሮም ብኾንቱ ኣፍሪሶም እዮም። ካልኣይ ኩናት ዓለም ምስ እንዕዘብ ህይወት ሚልዮናት ኣሕሊፉ ብልዮናት ዝግመት ንብረት ኣጉዲሙ ሓሊፉ እዩ። ህልቂት ሩዋንዳ እውን እንተኾነ ኣብ ሓደ ወርሒ ዘይመልእ ኣስታት 300,000 እንዳቐዘፈ ሚልዮናት ኣህዛብ ግዳይ ገይሩ ሓሊፉ እዩ። ስለ ዝኾነ ኩናት ሕድሕድ ናይጀርያ እውን ዝወሰደ ወሲዱ ዘዕነወ ኣዕንዩ ከም ኩሉ ፍጻመታት ሓሊፉ። ኣብ መጠረሽታ ብእጅኩ ዝምራሕ ሓይሊ ቢያፍራ ስዕረቱ ተኣመነ። እጅኩ ኸዓ ህይወት ኣላፍ ግዳይ ገይሩ ህይወቱ ንምድሓን ናብ ጎረቤት ሃገር ኣይቨሪኮስ በምህዳም ኣብቲ ሃገር ዕቑባ ሓተተ። ጀነራል ያዕቆብ ጋውን ከኣ ዝሓለፈ ሓሊፉ እዩ፣ ንዝሓለፈ ምዕራፍ ዓጺና ብሓድሽ መንፈስን ርግኣትን ብሓድነት ንቐጽል ዝብል ሃገራዊ ጻውዒት ኣወጀ። ኣብ መግለጺ እውን ከም ዝበለ ናይ ቢያፍራ ፀሓይ ሓንሳብን ሓዋሩን ዓሪባ እያ። ካብ ሎሚ ንድሓር ዝኾነ ሰብ ናይ ደቡብ ምብራቕ ህዝቢ ቢያፍራ ዝብል ስም ዝጽውዕ ብሕጊ ተሓታቲ ምዃኑ ክፈልጥ ይግባእ። ናይ ኩናት ኣሰቃቂ ምዕራፍ ተዓጽዩ ብሄራዊ ዕርቂ ነውጅ ኣለና። ስለዚ ሓዳስ ሃገር ንምህናጽ ዕድል ኣለና። ዓመፅቲ እውን ናይዚ ዝፈሰሰ ደም ንጹሃን ተሓተቲ እዮም ክብል ንሓድነት ናይጀርያ ተስፋ ዝህብ መደረ ኣስምዐ። ካብቲ ሽዑ ዝተዛረቦ ክሳብ ሎሚ ብተደጋጋሚ ዝበሃል ኣበሃህላ ኸዓ ኣብ ሕድሕድ ኩናት ሰዓር የለን ተሰዓር እውን የለን ዝብል ኣበሃህላ እዩ። ብትኽክል ኣብ ኩናት ሕድሕድ ብጀካ ህልቂትን ዕንወትን ክሳራን ካልእ መኽሰብ የለን። እንተቐተልካ ንሓውኻ፣ ንዓርክኻ፣ ንጎረቤትካ፣ ንወዲ ዞባኻ፣ ንወዲ ሃገርካ ኢኻ። እንተዕነኻ እውን ንሃገርካ እዩ። ጀነራል ጋውን በቲ ዝኣወጆ ኣዋጅ መሰረት ነታ ብሕድሕዳዊ ኩናት ክትተሓማመስን ክትረማመስን ዝጸንሐት ናይጀርያ ብዝሓሸ መልክዑ ካብቲ ዝጸንሐቶ ናይ ዕራርቦ መድረኽ ወፅያ ናይ ጩራ ተስፋ ክትርኢ ጀመረት። እቲ ዋና ተቐናቃኒ ጋውን ዝኾነ እጅኩ ንኣስታት 11 ዓመታት ኣብ ሃገር ኣይቨሪኮስ ከም ስደተኛታት ኮይኑ ክነብር ድሕሪ ምጽንሑ ናብ ዓዱ ኻኣቱ ስለ ዝተፈቐደሉ ኣብ መበል 11 ዓመቱ ናብ ዓዱ ኣተወ። ድሕሪ ግዜ እውን ናብ ዓዲ እንግሊዝ ስለ ዘምርሐ ንየው ነጀው እንዳበለ ህይወቱ ክመርሕ ድሕሪ ምጽንሑ ኣብ መበል 74 ዕድሚኡ ኣብ ከተማ ሎንደን ዓረፈ። ረይሱ ኸዓ ናብ ዓዱ ኣተወ እሞ ኣብታ ተወሊዱላ ዝዓበየ ክልል ቢያፍራ ብልዑል ክብሪ ስነ ስርዓት ቀብሩ ተፈጸመ። ጀነራል ያዕቆብ ጋውን እውን ናይ ኩናት ሕድሕድ ምዕራፍ ዛዚሙ ናብ ሓድሽ ምዕራፍ ኣብ ዝስጉመሉ ዝነበረ እዋን ኣብ ኡጋንዳ ዝካየድ ዝነበረ ናይ ሓድነት ኣፍሪቃ ንምስታፍ ምስ ገሸ ብድሕሪኡ ናይ መፈንቅለ መንግስቲ ተገበረ። ኣብ 6 ዓመቱ ኸዓ ብዘይ ሕጋዊ መንገዲ ካብ ስልጣኑ ወረደ። ናብ ዓዱ ከይተመልሰ ብኡ ንብኡ ኸዓ ናብ ዓዲ እንግሊዝ ኣምርሐ። ኣብ ዓዲ እንግሊዝ ናይ ዶክተሬት ዲግሪ ረኺቡ ናይ ዩኒቨርሲቲ መምህር ኮይኑ የገልግልን ህይወቱ ይመርሕን ኣሎ። እንተታ ሓንሳብ ብናይ ደገ ሓይልታት ሰለሎ ዝኣተዋ ናይጀርያ ግን ክሳብ ዕለተ ሎሚ ሕማማ ብግቡእ ክፍወስ ኣይተኻእለን። ሓንሳብ ብቦኮ ሓራም
حنساب بخالو تشبرت جلتات حزب السلام حريمو معلتاوي أددا قتلتن شويان خوينو ينبرالو أمو إذن أتي أبقرو بيتنا إثيوبيا ككايز سنحن زلن كزافن أعناون كوينات حد تعذيبنا انتاينا كن مهار نخل اتمرسي نباخميو صحافي ممر يعبيو الدلاوي سعيد صالح